الخير عليكم. وككل اسبوع حصه زيريات ماب تولي لكم بمواضيع جديده في الجمال، الطبخ وحتى الموضه. حبيتوا تعرفوا واش كيف عدد اليوم؟ شوفوا هاد لو سومير. في روكن توندونس راح نتعرفوا اليوم على رياضه لا زومبا والفوائد ديالها. اما في كويزين راح نشوفوا طريقه تحضير لا غاليت دي غوا. كاميرا زيريات ماك خرجت للشارع وحبت تعرف الأغنية المفضلة عند بعض المواطنين. وفي الأخير راح نشوفوا روبورتاج عن الحفل نظمته مجلة زيريات بمناسبة عيد المرأة بفندق كاتي بالبوليدة. لا زومبا هاد الرياضة اللي لقات انتشار واسع في الآونة الأخيرة. هي رياضة خفيفة وسهلة وفي نفس الوقت تخليك تحصلي على لياقة بدنية كبيرة. نخلوكم تعرفوا أكثر على هاد الرياضة وعلى الفوائد ديالها من خلال هاد لو روبورتاج. Zumba, mot en espagnol qui veut dire bouger rapidement et s'amuser. La Zumba a été lancée dans les années 90 par le danseur et instructeur Alberto Beto Pérez, le Colombien. Un jour, il a oublié ses CD, il avait un cours d'aérobic et il a juste improvisé et ça a donné la Zumba. C'est en 2007 que le concept sera vendu en Amérique et qu'en 2009, après 2 ans, la Zumba est arrivée en Algérie. Alors, dans la Zumba, il y a plusieurs pas, comme le mambo, cha-cha, il fait partie de la salsa. Il y a merengue, reggaeton, cumbia, calypso, hip-hop, maintenant il y a même Bollywood. Il y a plusieurs sortes de danse. C'est pour ça qu'on ne s'ennuie jamais en fait. On a toujours des nouveautés, on change de pas, on change de musique, comme si on voyage partout dans le monde. Une fois, deux, et une fois, deux. 4 fois. Si vous avez remarqué, j'ai commencé par des pas basiques. Les débuts, c'était la marche du merengue. Après, j'ai fait 4 pas devant. C'était à peu près un style hip-hop, on va dire. Après, j'ai entamé avec salsa. Déjà là, j'ai entamé 3 sortes de danse. Il y a des pas qui sont faciles pour une personne, qui sont difficiles pour une autre personne et ainsi de suite. Il n'y a pas vraiment de pas difficiles parce que la Zumba, le principe, c'est de pratiquer et ne pas s'arrêter. Les parties qui sont sollicitées, c'est les bras. Ça vous permet de tonifier vos muscles. Les abdos aussi, parce qu'on fait des body roll par exemple, on bouge le bassin. Les jambes, on fait des squats, on bouge, on ne s'arrête pas. En fait, elle sollicite tous les muscles, en haut et en bas. Les bienfaits de la Zumba sur le corps, elle vous permet d'améliorer le tonus musculaire, l'endurance, la coordination, la flexibilité et l'estime de soi. Parlons de coordination. Les chorés, on travaille les bras et les jambes en même temps. Du coup, elle vous permet de coordonner les bras avec les jambes. Ça vous permet de bouger, de brûler des calories. Elle vous permet de perdre jusqu'à 600 calories en 1 heure. Et sans sentir l'effort en fait. C'est ça le principe de la Zumba. C'est faire du sport et s'amuser en même temps. Il y a des gens qui sont contre de faire des cours mixtes. Moi personnellement, je respecte ça. Il ne faut pas être danseur ou danseuse pour pratiquer la Zumba. C'est ça, c'est le seul moyen qui vous permet de danser sans être jugé. Il faut juste se lâcher. Moi, j'ai l'habitude de dire à mes adhérentes, aujourd'hui, lâchez-vous. Après, ça vient tout seul. Comme ça, sans se rendre compte, ça vient et voilà, tout le monde apprend et on s'éclate. D'ailleurs, c'est ça le meilleur moment, c'est quand tout le monde apprend les pas. Il ne faut pas être vraiment danseur ou danseuse. Il faut juste venir
enlever avec le hachma et tout, et venir sauter le pas. Et c'est moi qui va faire le reste. اليوم في الركن تاعنا تاع الطبخ اخترنا لكم وصفه خاصه بالاطفال اللي راح تخليهم بدون شك بزاف فرحانين. هاد الوصفه تقدروا تحضروها في لي زانيفرسير ولا في مناسبات واحد اخرين. نروحوا نكتشفوا هاد الوصفه ونولوا لكم. مساء الخير عليكم، مرحبا بكم في عدد اليوم نقدموا لكم لا غاليت دي روا. هي وصفه فرنسيه تتمثل بلا بات فيتي و لا كريم داموند سكون ابل لا فرانشيبال اوسي. نبداو بلا بات فيتي. لا بات فيتي فيها 500 غرام تاع فارينه، 100 غرام زبده، 250 غرام تاع الماء و 10 غرامات ملح. نوجدو لا بات فيتي، دونك نحطو الماء وعندنا الزبده ما تكونش يابسه بزاف، تكون سكون ابل بور بوماد ولا فارين، وما نساوش الملح. نخلطوا العجينه تاعنا، خلاص كملنا الخليط تاعنا. نقدروا نديرو قالنا اسمو لا بات بريوش، مي يسموها لا غاليت بوردولاise. C'est une galette à base de pâte à brioche ou de la fève, des fruits confits. Mais ça n'a rien à voir avec la galette des rois, la pâte feuilletée, la crème d'amande. Donc la pâte est واجدة، ما علينا غير نخلوها في الفريغو مدة 6 سوايع. بعد ما reposé شوية la pâte تاعنا، دوكا on passe à la deuxième étape وهي le tourage. C'est quoi le tourage? Le tourage c'est خليط العجينه بالزبده. هاي ليك واجده ولازم تكون بارده، قد ما نحلوها قد ما نعاونوا الزبده باش تمشي فيها. بعد ما نحطوا الزبده تاعنا في لاباط نغلقوا عليها مليح وين ما كاش وين نتجوز، نبداو نحلو في العجينه تاعنا ديليكاتمون باش ما نسخنوش الزبده وباش تمشي مليح في لاباط. حنا نعملوه هكذا بوندون 5 فوا، اسمهم 5 تور 5 تور سامبل. فوالا نخبو لاباط تاعنا في الفريجيدير وناتوندون نروح نوجدو لا كريم داموند. بعد ما خلينا لاباط فيتي تاعنا تروبوزي في الفريغو، دوكا نحضرو لا كريم داموند. نبداو بالزبده. الزبده تاعنا لازم تكون بوماد باش تطلع لا كريم داموند مليحه ونوقفو لا سوبليس. نخلطو الزبده والسكر مليح. بعد ما تخلط الزبده مليح بالسكر نبدا نرمي البيض بالعقل باش تجينا لاباط بيان ليس اي هوموجين. دوكا ما بقالنا نرمو اللوز. نكملو نرمو المايزينا تاعنا لا توش دو شيف. باش نعطو الكو.
فوالا لا كريم داموند هي واجدة حدها باش نحطوها في لاكاريت. بعد ما حلينا لاباط خليناها تركوزي مليح، حليناها دوكا نقطعو دي ديسك. هنا لازمنا دو ديسك، واحد من التحت وواحد من الفوق باش تجي لا كريم في الوسط. دونك باش نقطعو لي دو ديسك تاعنا ديليكاتمون باش ما نقطعوش لاباط. كيما نقدروا نديرو لا كريم داموند، كيما نديرو كومبوت دو بوم، يا بليزيور بارفان. نقدروا نديرو بيستاش بلي فروي، بلي ابريكو، بيش. لا لانجاس بالشوكولا. هذه هي لا فيف اللي نحطوها في لا غاليت اللي يحوسوا عليها لي زونفون. نعبزو مليح باش لا كريم تاعنا في الفوق ما تخرجناش. نزيدو بالموس كون ابل لو شيكتاج. لاباط قد ما نخلوها قد ما تخرج لنا مليحه. بعد ما خليناها ريحت شويه في الفريغو نعملو لها البيض باش تعطي لا كولور في الفوق. وهاد لوبيراسيون نديروها دو فوا. كنزيدو نحطوها تربوزي شويه في الفريغو مده ساعه. بعد ما خليناها ربوزات ساعه في الفرن نزيدو لا دوزيام كوش تاع لا دورو. دوكا نديرو لها ان ديسان بالموس. لازم يكون عندنا فوق سخون، ما سخون بزاف وما يكونش بارد باسكو سي تري امبورطون لا بات. الا كان فوق بارد بزاف لا غاليت ما تتنفخش، اذا كان سخون لا غاليت طيب ومن الداخل ماشي طيبه تعاود طيح لنا. دونك انا طيبون فوق à 200 pendant 35 minutes. بعد ما خرجنا لا غاليت تاعنا من الفوق دوكا نديرو لها ان بو تيرو pour donner la brillance. فوالا لا غاليت تاعنا راهي واجده. ما علينا نديكوفري دوكا شكون هو لو روا ولا لا غين. فينا ما عندوش اون شانسون اللي ما يقدرش ينساها ولا كل ما يسمعها يزيد يحبها اونكور بلوس؟ حنا حابين نعرفوا الاجابه تاع هذا السؤال. الاغنيه تاع البارح كان في عمري 20. البارح كان في عمري 20 يا حسره على 20. اغنيه ريال مدريد ما نكرههاش ونبقى نسمعها طول حياتي. ما نسمعش الغنى. بون بكري صح كنت نسمع الغنى مي دوكا صافي 2 زون ما سمعتش الغنى. يا رسول الله يا سيدنا شوقنا زاد والله. ادل هلو كمال مسعودي عنده بليزير اغنيه تاعو كاع نحبهم. مالي ومال الشمع ما ضوت لي في ضلال. مالي ومال السعد ما سبق ملي الايام. نحبوا بعض لي شونتور اللي درك ما عادوش على مود كيما عبد الحليم حافظ باغ اكزومبل قارئة الفنجان. وتجوب بحار اغنيه وحده تاع بابيلون يا زينه.
ما درتي فينا انا وقلبي حوسنا عليك ما لقينا. هكايا من الاول بالك حكمت القدر. بلا رحمة قلبي ولا بغاتني نبقى الوالد بدراري. الحباس جرابي العشق والرشا والحباس حراشي المكان. يا حبيبي I love you. أنا عارفة شيء. حبيبي I love you. I need you. حبيبي La vida bien وفي الأخير راح نشوفوا ان روبورتاج عن الحفل اللي صادف اليوم العالمي للمرأة وينظمته مجلة الجزيريات في فندق كاتي بالبوليدة. هذا الحفل حضرت فيه كاميرا حصص جزيريات مان وحبت تشارككم هذه اللقطات. نبدا قولي كيف كافة البشر باسم رحيم الرحمن خالق كل شي مزيان. صلاة للنبي العمر جهوب ضياء الجنان اصحابه في كل زمان يا بنت السلطان انا ختيم وانتي صحبك بالشام. Alors كيما راكم تشوفوا رانا في l'événement تاع le 8 mars اللي il a été organisé في le KT Hotel au niveau de Blida. Alors le KT Hotel, ça fait pas longtemps qu'il a ouvert, alors du coup ça sera son premier événement. On a choisi le 8 mars pour honorer la femme algérienne et pour organiser tout cela, on a choisi directement le meilleur organisateur sur la place d'Alger, les rois Dziriet. Il a répondu présent, nous a beaucoup aidé avec les mannequins, avec les défilés de mode, avec Tombola, vraiment ça s'est très très bien passé. C'est de super bons organisateurs. يا بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان في البر والإحسان. نشوفك شي ما يعود ينهضر ما نعود نملك انسان عندك مبان دهشان تلوموني ما تقولوا نسحر سبان بيك حليت العيال. On a eu 3 défilés de mode, on a eu un défilé de mode des boutiques Femina, c'est des robes du soir très élégantes, très luxueuses. Et après par la suite on a eu les sacs à main le tanneur et pour terminer on a eu Ahlem, c'est une styliste très talentueuse qui nous a offert déjà des tenues traditionnelles revisitées vers le moderne. يا بنت السلطان في البر والإحسان يا بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان في البر والإحسان. Pour terminer, on a une tombola où beaucoup de clientes, beaucoup de femmes qui ont été invitées ont reçu des cadeaux vraiment de par nos partenaires. Alors d'après Wishft, les femmes qui sont venues, les invitées ont été très contentes. C'est la première fois où à Blida on organise un événement de cette envergure. Alors du coup, moi je suis très satisfaite de l'organisation et aussi du déroulement à l'événement. كل مكان عونك وحده يقيدني الصبر كل ما خلقته بيان جيب حل بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان في البر والإحسان يا بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان في البر والإحسان يا بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان في البر والإحسان يا بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان في البر والإحسان يا بنت السلطان يا بنت السلطان يا بنت السلطان
فوالا رانا لحقنا الى نهايه عدد اليوم. ما بقى لي غير نقول لكم شكرا على المتابعه، وما تنسوش تواصلوا معنا عبر صفحه الفيسبوك. نتلاقاو الاسبوع المقبل بحول الله. غيستي برونشي. مرحبا بكم معنا. نخسر عدد اليوم هذيك كيفاش واش تقدري؟ قوية